وأنفقوا في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة وأحسنوا إن الله يحب المحسنين. Do good. Be good. Be a good person. Help the poor. Help the needy. Do good things and you will earn Allah's love. The day you stand before Allah, He loves you and you know you are safe. والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. فآتاهم الله ثواب الدنيا وحسن ثواب الآخرة والله يحب المحسنين.